بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ ہݨ میں چھوڑ ݙتی ڳالھ کرݨ، لیکن اڄ ولا کرݨ پیا کہ میݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو پسند آوے تاں اینکوں لائک یا شیئر ہی کر چھوڑیا کرو۔ ہک میں ریکویسٹ کیتی، ہک دوستیں کوں آکھو، کم از کم ہر دوست پنج متحرک دوستیں کوں آکھ کے میݙے چینل کوں سبسکرائب کرے۔ اوندے اتے کوئی خاطر خواہ رسپانس کائنی آیا۔ تمام دوست جیڑھا ہے، ذرا تھوڑا جیہا میݙے خیال ہے جیویں سردیاں آیاں کھڑیاں نا، ٹھڈے تھی ڳیو سارے۔ اللہ تہاکوں خوش رکھے۔ تھوڑی دیر پہلے ہک شادی بھگتاوݨ دا مطلب ہے چانس بݨے۔ شادی ٻہوں وݙے جوان دی ہئی۔ اتھاں سابق وزیر ہی آئے ودے ہن، وݙے وݙے لوک آئے ودے ہن، ایم پی ایز آئے ودے ہن، ولا وݙے وݙے افسر، police, D S P, S P level تک دے آفیسر۔ اچھا، شادی تے مخلوق تے جیڑھی ہئی ہئی، ٻاہروں جیڑھیاں گاݙیاں تے کاراں ہن، یقین کرو ہک منٹ واسطے گمان نہ تھیندا کہ ساݙا ملک غریب ہے۔ ہک دوست کمنٹ کیتی ویا کہ سئیں تساں تاریخی واقعات ݙسیندو، 1947 پارٹیشن دے اتے وی گفتگو کرو۔ گزارش اے ہے کہ ساݙا جیڑھا ماضی ہے نا، او بڑا تابناک ہے، جیندے اتے فخر کیتا ونڄ سڳدا ہے۔ میں ایں ڳالھ دے اتے حیران ہاں کہ اساں اتنی جلدی خراب کیوں تھی ڳیوں؟ اساں اتنی جلدی خراب کیوں تھی ڳیوں؟ چیٹنگ دے دوران میݙی انڈیا دی ہک لڑکی نال ڳالھ تھئی ہئی، تے اوں اپݨی دادی نال ڳالھ کروائی ہئی میݙی۔ او اتھاؤں ڄامپور وچوں رہ کے ڳئے ہن، ساݙے ڄامپور دے وچ۔ ساݙے ڄامپور دے وچ ہک پتافی فیملی ہے، اوں دا نامور ہک بندہ ہا سردار احمد خان پتافی۔ انہیں میکوں اپݨا ذکر ݙتا کہ اساں جیڑھے ویلے پارٹیشن دے دوران ملک کوں چھوڑ کے ویندے پئے ہاسے، ساݙے مائنڈ which ہا کہ اے عارضی حالات ہن، چند ݙینہہ بعد اساں ول ہوسوں۔ لہذا ساݙے کولوں 1 کلو سونا ہا، اوں ناں ݙسائے جیڑھے ہندو دا، او ہا منگتا رام۔ منگتے رام سوچے کہ اساں ول تے اونویں آوݨے، ہݨ میں کلو سونے دا کتھاں کر تے ونڄاں؟ ساݙے ݙو آئیڈیاز ہن کہ اینکوں یا دفن کر ݙیوں، ول آ کے کڈھ گھنسوں، یا کہیں نیک نام آدمی کوں ݙتی ونڄوں بطور امانت، ول آ کے گھن گھنسوں۔ فیصلہ ایہو تھیا کہ نیک نام شخصیت کوں ݙے ݙیندوں، اور نیک نام شخصیت ڄامپور شہر دی معروف سردار احمد خان پتافی ہن۔ انہیں کوں انہیں 1 کلو سونے دا ݙے ݙتے امانتاً کہ اساں ول آ گھنسوں۔ او ڳئے پئے۔ حالات اس قسم دے او آدھی بݨے کہ 16 سال بعد واپس آوݨ دا موقع ملے منگتا رام کوں۔ جیڑھے ویلے او ڄامپور پہنچے، اونکوں ݙسائے نے کہ سردار احمد خان پتافی دا انتقال تھی ڳئے۔ سردار احمد خان پتافی لاوالدہ، ول منگتا رام سوچے کہ میݙا کلو سونے دا ڳیا۔ لیکن اونکوں لوگیں ݙسائے کہ اوندا داماد ہے، بھتریجا وی ہے، سردار رحیم خان پتافی، توں اوندے نال رابطہ کر، اونکوں مل۔ او آہدے میں ونڄ کے سردار رحیم خان پتافی کوں ملیاں، اونکوں ایہو ڳالھ ݙسی ہمی، اوں آکھے بالکل تیݙا کلو سونے دا ساݙے کول امانتاً ہا پیا، میکوں چاچا ݙسائی ہا، لیکن افسوس ہے کہ او کلو سونے دا اساں کنے کائنی، اساں تیکوں اوندی رقم ݙے سڳدوں۔ منگتا رام کوں رات دا گھر ٹکائس، سویرے سویرے اٹھسوں پئی، بازار ڄلسوں، تیکوں جیڑھی دکان the rate مناسب لڳے، یعنی ہائی کنے ہائی ریٹ، اوندا حساب کر تے میں تیکوں کلو دے پیسے ݙیساں۔ سویرے ایویں کیتے نے، بازار ڳئے، اتھاں ریٹ پچھے نے، جیڑھا ریٹ اونکوں مناسب لڳے، اوں آکھے اے ریٹ ٹھیک ہے۔ ہوں ریٹ they اتے اوندے کلو دے سونے دے پیسے بݨائے نے، اونکوں پیسے ݙتے نے، صرف پیسے نہیں ݙتے۔ اونکوں آکھے نے، ساݙا آدمی نال ڄلسی، تیکوں ملتان تک پہنچا ہوسی، اتنی پیسے چا توں ونڄے تاں کوئی مسئلہ نہ تھی ونڄے۔ بندہ ڄلے ملتان، اتھاں اونکوں پچائے، ہوندے بعد او اپݨا ول آئے انڈیا دے وچ۔ اوں بزرگ خاتون میکوں ݙسائے کہ اساں اڄ وی ڄامپور دے واسطے دعائیں منگدوں۔ اور اوں میݙے ذمے لایا کہ تساں ونڄ کرے ایں خاندان تک اے ڳالھ پہنچیسو۔ اور اوں خاندان دا چشم و چراغ غزالی رحیم خان پتافی ہݨ وی ہن پئے، او سابق ایم پی اے وی رہ ڳن۔ میں انہیں تک او ڳالھ پہنچائی، امانت ہئی، لہذا میں پہنچائی ہے۔ اے ہے ساݙا شاندار ماضی۔ اڄ کہیں دے 10 روپے گم تھی ونڄن، اساں چا گھندوں، قسم چا ݙیندوں، ساݙے کولوں کائنی۔ کلو سونے دا معاملہ ہا۔ او آکھ سڳدا ہا کہ تساں ݙتا ہا سردار احمد خان پتافی کوں، او تاں مر ڳئے، ساکوں تاں پتہ کائنی۔ لیکن اوں اپݨے بزرگ دی قبر ݙو ݙٹھے۔ مثال مشہور ہے کہ دنیا چند نیک آدمی دی وجہ نال وسدی پئی ہے، آباد ہے۔ ایہو جئے بندے ہن جیڑھے ہوں ویلے کوئی چنڳائی کر ڳئن، اڄ تک لوگ اتھاں ٻہہ کریں، ݙوجھے ملک ٻہہ کریں، تہاݙی سلامتی اور شہر دی سلامتی واسطے دعا منگدن۔ کاش کہ ساݙا اوہ سنہرا ماضی قائم و دائم رہندا، یا اڄ ول آوے، اساں اونویں نیک نام اور ایماندار بݨ ونڄوں۔ اچھا، جیڑھی آخری ڳالھ میں تہاکوں ݙسݨی ہئی، جنہیں انگریزیں نال اساں بھڑ بھڑ کرہیں، جان دیاں قربانیاں ݙے کرہیں، اپݨا خون ݙے کرہیں تے آزادی حاصل کیتی ہے۔ ہوں انگریز دے ملک دا واقعہ، برطانیہ دا وزیر اعظم ہے۔ اوں سنیک ویڈیو دے اتے ہک ویڈیو کلپ ݙتے اپݨا کل۔ ویڈیو کلپ وائرل تھئے، گاڑی دی سیٹ دے اتے ٻیٹھا ہویا اوں ویڈیو بݨوائی ہے۔ جیڑھے ویلے حکام نے ݙٹھی ہے، انہیں آکھیے اے قانون دی خلاف ورزی تاں کیتی ہے، گاڑی دی سیٹ تے ٻیٹھے ہوئے ویڈیو بݨوائی، جیلے سیٹ بیلٹ کائنا ٻدھی ٻیٹھا ہوئے۔ اے تساں فوٹو اوندا ݙیہدے پیو۔ اوں قوم کنے معافی منگی ہے کہ واقعی میکوں سیٹ بیلٹ ٻدھݨا چاہیدا، میں نہیں ٻدھیا، میری غلطی ہے، میں قوم کنے معذرت خواہ ہاں۔ ہوں دے باوجود اونکوں 500 پاؤنڈ جرمانہ جیڑھا قانوناً بݨدا ہا، وزیر اعظم کوں لائے نے اور اوں پے کیتے۔ اساں ہݨ انگریزیں نال بھڑ بھڑ کریں آزادی گھدی ہے۔ کیا اوں آزادی دے ثمرات اساکوں ملدے پن؟ اساں ہوں مسلمان، ساݙے کم ہوون ایجھے، کوئی ݙیکھ کرائیں اساݙے پاسے نہ آوے، اساں کنوں پروبھرا تھی ونڄے، ولا اساں مسلمان کائنسے۔ کیونکہ سیرت طیبہ ݙیکھو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی، اسلام تلوار کنوں زیادہ اخلاق نال اور عمل نال پھیلے۔ او مشہور واقعہ نہیں، ہک ٻڈھڑی اپݨی وستی چھوڑی ویندی، سامان دی ڳنڈھڑی ٻدھی سر تے ویندی پئی ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اوں ٻڈھڑی کوں مل ڳئے نا، ماں، ݙاݙی، بزرگ، کیݙے ویندی پئی؟ بس ابا، میں وستی چھوڑی نکتھی ویندی ہاں۔ آہدن ہک اتھاں نبی آیا ودے مسلمانیں دا، او بندیاں کوں مسلمان کیتی چاتی ویندے۔ میں ہݨ ایں عمرہ دے وچ اپݨے پیو ݙاݙے دے دین کنوں نمھی ہٹدی، میں ایں ݙر کنوں علاقہ چھوڑی ویندی ہاں۔ ہݨ الیندے ویندن، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم اوندے نال ٹردے ویندن۔ تھوڑی دیر بعد آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا، اماں، بزرگ، توں تھک پئی ہوسیں، اے ڳنڈھڑی میکوں ݙے، میں چائی ڄلاں۔ اوں خاتون ڳنڈھڑی ݙتی ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم سر تے رکھ تے ٹر پئن۔ تھوڑی دیر چلین، ٻڈھڑی کوں خیال آئے، ابا، توں میݙا سامان تے چاتی ودی، توں اتنی چنڳا جوان ہیں، میکوں ݙس تاں سہی، توں کون ہیں؟ اوں آکھیا، اماں، میں اوہو جوان ہاں جیندے ݙر کنوں توں وستی چھوڑی ویندی۔ ولا اوندا نتیجہ کیا ہا؟ اوں بزرگ خاتون آکھیے، جے اوہو ہی توں، پچھے میں بھلی ودی ہاں، میکوں اپݨا مسلمان ہی کر، میکوں اپݨا امتی وی بݨا، توں حق ہیں، توں سچ ہیں، توں ٻہوں چنڳا بندہ ہیں۔ یا او تریمت جیڑھی ڳلی چوں گزردے ہوئے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تے کوڑا کرکٹ سٹیندی ہئی، کوڑا کرکٹ سٹیندی ہئی، جیڑھے ݙینہوار کوڑا نہیں آیا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم پچھے اپݨے ساتھیاں کنوں کہ اڄ خیر ہے، او خاتون ݙوجھا تریجھا ݙیہاڑے ساݙے تے کوڑا کائنی پئی سٹیندی۔ ہک ساتھی نے ݙسیا کہ سائیں، او بیمار ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم اتھاؤ اوندے گھر ڳئن، اوندی طبیعت ونڄ پچھی نے۔ کیا ہے نتیجہ؟ کلمہ پڑھاؤ سئیں میکوں، میکوں مسلمان کرو۔ اسلام ہی پھیلے۔ اگر اساں اسلام کوں پھیلاوݨے، لوگیں کوں اپݨے طرف متوجہ کرݨے، تے اپݨے ذرا کم ٹھیک کرݨے پوسن۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان رکھے، میکوں اجازت ݙیسو۔ ملسوں بشرط زندگی نویں ویڈیو اچ۔ اللہ حافظ۔